السلام عليڪم يا علي مدد جيئن ته مشڪرا موٽي آيا K T N director Abdul Mannan Abbasi مشڪرا موٽي آيا آپا شبيران چنا مشڪرا موٽي آيا استاد عبدالله ملاح مشڪرا موٽي آيا ڪي ٽي اين تي نئون روپ استاد جمعدار مجنون جو ڪردار مشڪرا موٽي آيا ۾ السلام عليڪم استاد عبدالله. وعليڪم السلام. سائين جيئن ته توهان موٽي آيا مشڪرا موٽي آيا پنهنجي ڪردار جي حساب سان مان اڳ ٻڌايو. ۾ ئي ويٺو هوس موٽي ڪونه آيو آهيان پر هل توهان چئو ٿا ته توهان سان گڏ آهيان مشڪرا موٽي آيا ته اسان موٽي آيا آهيون. اڇا توهان هن ڊرامي جو نالو مشڪرا موٽي آيا توهان جي جو جي ڪردار. جمعدار مجنون مولائي. سبحان الله انشاء الله تعالي استاد جو ڪردار مجنون مولائي جيئن ته ڊائريڪٽر عبدالمنان عباسي اسان جو استاد ماما بابا السلام عليڪم. وعليڪم السلام. سائين مشڪرا موٽي آيا وري ڪي ٽي اين تي ڊرامو ان جي ڊرامي جي ماشاءالله شوٽنگ شروع لڳي پئي آ ٿورو ان جي باري ۾ ٻه لفظ ٻڌاجو. مشڪرا موٽي آيا مشڪرا کل ڀوڳ جا کوڙ خزانا کڻي مشڪرا موٽي آيا مشڪرا صرف ڪي ٽي اين تي انشاء الله پهرين مارچ کان صرف ڪي ٽي اين تي مشڪرا موٽي آيا. آپا شبيران مشڪرا موٽي آيا حول جو ڪردار پنهنجو تڪيو ڪلام به ٻڌائيندي آپا يا علي مدد. حول جي هير ڪڍي چڱن ڀلن جا پير ها هر هر ٿي چوانء منهنجي سامهون نه اچو منهنجي هير هي متان پير نڪري وڃنو پوء وڃي ٺڪاء ڪيو ۽ پوء وري حول کي ڏيو مياران مان مياران نه سهندس. ماشاءالله هي آپا جو تڪيو ڪلام هو مشڪرا موٽي آيا ڪي ٽي اين تي آپا هي ڊرامي والا وري مشڪرا موٽي آيا ڪي ٽي اين تي ماما سان گڏ شوٽ پئي هلي ٿورو ٻڌاجو ناظرين کي. سائين اسان کي خوشي آ هڪ ته ڪي ٽي اين آ ۽ ٻيو ته ماما لالو آ اسان جي ڊائريڪشن ۾ ڊائريڪٽر آ اسان جو اهو تمام سٺو اسان کي مان ڏنو اٿائين عزت ڏني اٿائين پيار ڏنو اٿائين اسان ائين ٿا محسوس ڪيون ته پنهنجي گهر ۾ ويٺا آهيون پوء هو منهنجي ڇوڪري ننڍڙو ادڙو کڻي آئي آهي اسان کي اها ناهي ته ٻار ننڍڙو آ ڊسٽرب ٿا ٿيون يا ڪجهه اسان ڏاڍي سک ۾ ۽ چين ۾ آهيون اسان جي لاء سڀ پنهنجا آهن پر پوء ڪا ڪا شخصيت وري ٻي هوندي آهي ماما لالو وري ماشاء الله ماما لالو جيو جيو هي آپا جا توهان کي تفصيلات هاڻي هلون ٿا چلڪڙي ماشاء الله هن ۾ تمام ڏاڍو بهترين ڪردار ڪبوتر وانگر بائيڪ تي هيئن لڏي پتي توهان جو سين ڏٺو ته تمام بهترين هو توهان جو ڪردار هن ۾ چلڪڙي هن ۾ ڪردار آ منهنجو حور جو. حور ۽ تمام اڇا سٺو حور ڪريڪٽر آ. اڳاڻو تڪيو پيا چئو حور ڪت ڪير ۽ لنگور تمام بهترين تڪيو. جي بلڪل جيڪو به ايندو آ هاڻي مان توهان کي ته نٿي چئي سگهان نه ڪير ۽ لنگور ته ان جي ڪري بس دعا ڪجو انشاء الله توهان جي دعائن جي ضرورت آ ۽ انشاء الله توهان کي مبارڪ هجي مشڪرا موٽي آئي آ ڪي ٽي اين تي ماشاء الله استاد سان گڏ وري ساڳي ٽيم آ. اهو جيڪو ڪڇ ۾ اٿس اهو ماما لالوء جي مشڪرن جي ڳوٺ هي جو مشڪرو مشڪرن جي اٿئي. ڳوٺ جي پيداوار. سبحان الله. مشڪرن جي ڳوٺ ۾ پيدا ٿيو ۽ مشڪرا وري موٽي مشڪرو آيو. موٽي آيو آ. ڪي ٽي اين تي موٽي آيو ماشاء الله ماشاء الله ڪي ٽي اين تي موٽي آيا. سوتلي صوبيدار سائين السلام عليڪم سائين مشڪرا موٽي آيا سائين سوتلي صاحب توهان جو ڪردار. سائين منهنجو ڪردار آ شمو منڊي جو شيطان ماڻهو آ جيڪو ماڻهن کي وڙهائي ٿو منهنجا ٻه ٻه ڀائر به آهن. اڇا اهي ٻه ڀائر ڪهڙا آهن انهن جا نالا به کڻي ڇڏيو. امو امو آ اسان جو ستار نوحاڻي ۽ ٻيو رمون آ ڪاڻو اهو آ سرفراز پنهور. سائين امو ستار سائين ڏسو هاڻي اهو ستار مان آهيان جيڪو پاڻ ڳالهايان پيو ٿو هن مهل انٽرويو پيو ٿو وٺان هي استاد عبدالله تمام شوٽنگ هلي پئي ٿي هي مشڪرا موٽيا انشاء الله تعالي پهرين.